نرجع معكم في شيك بيزنس، نرجع معكم في لا روبريك لو جيست. نعاود نرحب ضيفي كريم جرية، سي او دو ديامال اكسبير ان ديامون اي ان ديزاين. كريم مرحبا بك من جديد. عايشك، ميرسي لي. ميرسي لك انت على وجودك معنا. دخلنا شويه في لونيفير نتاع ديامال باي جرية، قعدنا نكتشفوا شويه في لو بروسيسوس دو كرياسيون دان بيجو اي سي تري انتريسون. اكتشفنا شويه العالم نتاعكم، وجوستومون باش نوصلوا نحكيو حتى على لي توندونس وعلى لي نوفيل كوليكسيون شنو محضرين. قبل هذايا كنا نحكيو على لي بوين دو فونت، على l'horlogerie كيف وفما لا فونت اون ليني، وهذايا يمكن حاجه اللي نستغربوها شويه على خاطر نتصور التونسي اذا كان كونت il s'agit de bijoux et de bijoux de luxe، اذا كان ما يمشيش وما يقلبش وما يشوفش وما يدققش il a du mal باش يشري en ligne. Donc علاش justement vous avez pensé à développer ce service؟ effectivement من الاول قلنا صعيب تونسي كان مش يشري en ligne، من بعد قلنا on doit être les premiers. Donc, on a créé le site diamel.tn. C'est un site interactif. Donc, le client, il يبدل le produit نتاعو كيما يحب le bijou. Donc, يكبر الحجرة، يصغرها، يبدل الكولور. C'est un site interactif. نحاولوا نقربوا له le maximum للحقيقة في اللي روندو نتاع السيت. او ميم طون كان يحب يجي يشوفوا سور بلاس بيان سور ينجم يشوفوا، مش يثبت ويقلب كيما انت تحكي، مي مش زاده اوتوماتيكمون. باغ اكزومبل الراجل عايش لبرا ومرته في تونس، اوتوماتيكمون ينجم يشوفها هو اون لين ويفي لاشا ديريكتومون. والا يشري ان بيجو، مش لازم يكون باك دو فيونساي ولا ان ديامون، ينجم يكون ان بيجو براسلي اون اور مي غاليه، دونك بلوز او موان ابوردابل اي اكسيسيبل. دونك يشري اون لين وتبعثها ديريكتومون كادو للعبد اللي يبعث له. دونك on est les premiers في تونس اللي بدينا في السيت دو اي كوميرس. Et ça se passe comment? Femme, c'est alhamdoulilah, femme petit à petit, mais on va lancer des promos dédiés le site. On va pousser un peu les gens à acheter en ligne. نسنسوا زاد الكليون باش يشري automatiquement يولي عنده الثقة كي يبدا يعرف لونسيني ويعرف كاليتي نتاع البرودوي، يولي ما عادش فما الخوف هذاك نتاع يقلب وكل. دونك automatiquement يقول لك جو في كونفيونس ا ديامال، نعرف كاليتي نتاعو دو توت لي مانيير، سي غارونتي ا في، دونك نشري en ligne وما نخافش. Alors Kérim, justement, قاعدين نعدوا في les services que vous proposez, la vente en ligne, les promos sur le site. حكيت لي على la création d'un modèle 3D، حكيت لي على le fait que ce soit un bijou personnalisé sur mesure نوعا ما. معناتها c'est important بالنسبة لكم cette proximité مع le client، إنه le conseil يكون موجود، إنه فما الإرشاد، التوجيه، النصح، إنه كل شيء يكون هكا dans la transparence et avec beaucoup de communication avec le client. Surtout ça. نقولها ديما on n'est pas des vendeurs, on est des conseillers. نحن خدمتنا ننصحوا الكليون ونقولوا له كل برودوي ولا كل قطعه ولا كل حاجه مش يشريها شنو هما لي كريتير، شنو هو لافونتاج، شنو هو كاين فما حاجه ما خير ولا شنو احسن انفستيسمون يعملوا، احسن اشا يعملوا ان رابور كاليتي بري. هذه خدمتنا، ومن بعد الكليون هو يختار وحده شنو يحب. ماناش نحن اون فا جامي بوسي ان كليون اشتي حاجه بالسيف، ولا بوسي ان كليون باش نحن نعطيوه لي بروبوزيسيون الكل. وخدمتنا لهنا سي اكومباني اي كوتشي ولا ننصحوا الكليون باش يشري احسن برودوي ان رابور كاليتي بري. Alors justement, اليوم العبد اللي كيما pour certaines ولا pour beaucoup de personnes c'est un investissement، حاجة précieuse اللي ينجم يكون lié à un bon moment, un bon souvenir. شنو الحاجات اللي لازم يتنبلها اليوم باش ما يتيحش في فخ، باش ما se fait pas arnaquer؟ أول حاجة دون لابسولو يشري مع دي زونسيني معروفين واللي هما يخافوا سورتو على سمعتهم وعلى الكريديبيليتي نتاعهم. دو ياخذوا لي زوتي اللي هما لي زوتي دو سيكوريتي اون ابل سا، اللي هما لي سيرتيفيكا، السيرتيفيكا انترناسيونال دو لابوراتوار كي يمشي يشري ان ديامون ولا دي بيير دو كولور. يثبت في القطعه، يشوفها شنو هما لي ديتاي تكنيك نتاعها، يسال سورتو ما يحشمش، يسال شنو هما لي ديتاي تكنيك. اي دو تخوا يحاول يكون عنده ديما غارونتي معاها القطعه، مش اوكا فما اي حاجه ديما عنده راها غارونتي هي اللي باش تحميه. شو اليوم الحاجات ولا لي كريتير اللي لازم يتوفروا باش نجموا نقولوا سي ان بيجو دو لوكس؟ Les critères de base, c'est les matériaux. Donc, un bijou de luxe, يلزم يكون de 1, il est en or. 2, il est serti de pierre naturelle. 3, la qualité de la production, la qualité de la finition, et aussi le nom et le branding derrière. Donc, le luxe, le fait de porter un nom Z,
c'est ça un luxe. Alors justement, كيما قلت انت porter un an, le branding اليوم معناها كيفاش تبني اسم ديامال pour en faire une marque اللي عندها justement cette réputation والإشعاع هذا. والله بدي petit à petit. أول حاجة بدي ça fait 13 ans Diamel, à la base c'était bijouterie jaraya, من عام 78. Donc on بعد petit à petit في اللاك بدينا بالconseil, بدينا ننصحوا الناس. Et surtout ça, on n'a jamais été là pour vendre juste pour vendre. Donc الاسم راهو يتصنع automatiquement de bouche à oreille يبدا ومن بعد بشويه la notoriété تكبر وبشويه كي تبدا عندك une exigence كبيره في الكاليتي وفي الفينيسيون تولي automatiquement le nom ça se fait واحد ومن بعد تقوم نهار تقول وي كي تقول سامي ديامال العباد تعرفني. كيفاش تواكبوا les tendances واليوم c'est un domaine aussi اللي فيه beaucoup de nouveautés برشا تجديد معناتها يتبع الموضة زاده aussi. Oui effectivement تبع الموضة c'est bon التendance نتاع cycle de tendance نتاع le produit de luxe il est un peu lent. مش كيما البريت-à-porter مش كيما خاطر لي طونط كيما نشوفوا لي مارك الكبار الكل تشوف رولكس كارتيer اكسيتيرا تلقى لي برودوي نتاعهم لي برودوي فار ولا الايكونيك يقعد ديما هو بيتو دونك نبدلوا جوست لي كولور نبدلوا لي فورم شويه في لي بيير باغ اكزومبل كيما تاو سي des tendances de nacre il y a des tendances de malachite il y a des tendances de pierres de معينين والا des tendances de forme de pierre il y a des pierres en poire تاو c'est très tendance les pierres en émeraude c'est très tendance c'est des formes mais يقعد ديما الباز نتاع البيجوتري de luxe c'est des classiques بعد تبعوا des tendances نتاع forme et couleur qui m'a le rose, il est très tendance aussi. D'accord. Donc réellement, mais les tendances, l'avantage d'ailleurs, c'est un avantage. C'est une dizaine d'années. Donc tu achètes un bijou ou un produit de luxe, mais je trouve عام جاي اللي قلقت منه. اي صحيح ما تنجمش كل عام de toute façon تخمم باش تبدل وتواكب الموضة c'est pas possible. Mais sinon انت قلت مثلا توا الغوز اعطيني حاجات اخرى تهم peut-être la tendance actuelle توا في les bijoux. توا la tendance actuelle فما énormément de tendance في les pierres de couleur. Les pierres de couleur كانت قبل il y a pas de reconnaissance كبيرة في les pierres de couleur في العالم. توا partout dans le monde فما les dégradés de couleur. توا on fait par exemple des dégradés de diamants حتى كشي le bleu foncé حتى le noir. C'est des tendances de dégradés, on appelle ça arc-en-ciel. Fama les tendances tawa de bracelets pour hommes aussi, c'est très tendance. Donc on représente aussi une marque qui s'appelle Magma. Elle fait des bracelets pour hommes en or et acier. Donc l'avantage voilà où les matériaux ils traitent mon mab'adha, en or et bois, en or et céramique. Donc voilà femme un mélange de matériaux et c'est très tendance aussi. Donc قاعد يتخدم ou en plus mais c'est jeune, c'est frais, c'est très frais. Donc on a la marque Magma, elle est spécialisée en bracelets pour hommes. C'est très tendance actuellement. Tawa femme les bijoux pour hommes, ça n'a qu'une numra تلبس. Donc c'est l'extension c'est l'extension de l'âme pour eux كيما المونغيلا كيما البراسلي. Donc تعرفوا هو شكون ملي يلبس. Donc automatiquement ou femme aussi les tendances on appelle ça les tendances de stars. Surtout les formes de pierre. Par exemple, كاين يبدا فما ستار كبير تشري un diamant de poire de X carats, automatiquement الفورم هذيك تولي tendance في العام هذاك. Donc même les prix نتاعها يزيدوا في الفورم هذيك. Effectivement. Donc les tendances, ça dépend. Enfin, tendance, on appelle ça tendance design ou des tendances people. Donc il y a deux types de tendances. Donc ديما نحاولوا نتبعوا نحن اللي شنو باش يصير قبل بعض. Alors justement, change جديد pour Diamel, pour l'horlogerie, enfin حاجات جديدة en cours qu'on peut annoncer peut-être. On va lancer notre collection Inch'Allah fi novembre. Donc c'est la collection Diamel by Jaraya. Donc collection fait 3 gammes, اللي هي arc-en-ciel. Donc فيها les pierres de couleur alcool اللي كنا نحكيو فيها les aussi nacre. برشا ناكر وفيها زاد برشا حاجات دون ستيل جون فري. فما لا كوليكسيون مارياج اللي هو عندنا دي كلاسيك مارياج زاد ديما نخدموا عليهم. دونك اون باك دو فيونساي اليونس اي بارور دو مارياج. وعندنا لا كوليكسيون فلورال اللي هي فلورال فيها بلوتو كلاسيك مي كونتمبوران.
D'accord. Donc 3 collections inchallah باش نخرجوهم في نوفمبر. في Donc نوفمبر. شهر هذا. شهر هذا ان شاء الله fin novembre. Très bien. Pour l'horlogerie, فما حاجة peut-être. L'horlogerie قاعدين on développe aussi l'horlogerie de l'occasion. Inch'Allah, on va être spécialisé à 100%, une des points de vente, mais je suis spécialisé en horlogerie en occasion. Donc, au même temps, on va réviser et diagnostiquer surtout. Le marché برشا مناقل même حتى تشوفهم راهو اليوم le cadran ou structure صحيحة ما يتقى le mécanisme في des défaillances ou le mécanisme تقى imitation ou la في déroulement ما مش صحة à 100%. Donc on essaie مش يكون ديما عندنا derrière l'achat un diagnostic complet. وهذا يظهر لي سي ان سوجي ابار خاطر هذايا بحر زاده وفي برشا ما يتقال دونك جيسبر فريمون كون اورا لوكازيون باش نعاودوا نحلوا الموضوع هذايا كريم جريه نحب نقول لك ميرسي بوكو ميرسي ا فو ميرسي بور l'invitation عايشك ميرسي انكور كريم جريه سي او دو ديامال اكسبير ان ديامون اي ان ديزاين حكينا واكتشفنا اليوم لونيفير دي بيجو اي مونتر دو لوكس حكينا على لا بيجوتري ديامال باي جريه في لو غيست لا ديرنيير بارتي من شيك بيزنس بعد لحظات مع حسين بن منصور في لا روبريك ان فوك خليكم معنا فاصل قصير